نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد دوہاں جہاناں دی سین دے دشمن تے لعنت بے شمار بھی اپنی زباناں زباناں نوں معطر کرو درود پاک نعرہ جو حاجات لے کے آئے ہو میری بارہویں سرکار اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے بیماراں دی شفا واسطے بلند آواز نال صلوات پڑھو دعاواں دی قبولیت واسطے پھر اپنی زباناں نوں معطر کرو درود پاک نال علی کو ماننے والا عقیل ہوتا ہے علی کو ماننے والا عقیل ہوتا ہے اور حقوق کے بنت نبی کا وکیل ہوتا ہے اور زمین سے اونچا فضاؤں میں بھی چلا جائے وہاں بھی دشمن زہرا ذلیل ہوتا ہے پنجابی دے کتا روبائی کہ مقام صدرہ دی سیر منگدا مقام صدرہ دی سیر منگدا میں تم لالچ بغیر منگدا میں روز علی دا لنگر کھا کے علی دے پتراں دی خیر منگدا تہاڈی طبیعت دیندے ہویا ایک پنجابی دی روبائی ہور کہ خدا دا اپنا حصول ہکے خدا دا اپنا حصول ہکے زوار حاصل اصول ہکے تو چار دیاں یا چالی آکھیں تو چار دیاں یا چالی آکھیں قسم خدا دی بطول ہکے شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے درے شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے زمین پہ بیٹھے بیٹھے ہی مجھے معراج ہو جائے اور اگر خراج دینا بند کر دیں کربلا والے یہ دنیا دانے دانے کے لیے محتاج ہو جائے رب العالمین
تل متقین ول جنات ال موا ہے دین شفیع ਵਸਦੇ ਰਹੋ ਮੈਂ ਪੜ੍ਹਾਂ
ਆਗਾ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹਨ ਕੋਈ ਪਰੇ ਇੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ ਕੋਈ ਦੱਸ ਨਹੀਂ ਸਕਦਾ ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕਿਆ ਹੈ ਕੋਈ ਪੜ੍ਹੇ ਕੋਈ ਆਲਮ ਪੜ੍ਹੇ ਕੋਈ ਜ਼ਾਕਰ ਪੜ੍ਹੇ ਇੱਥੇ ਤੁਹਾਨੂੰ ਅਜ਼ਮਤ ਹੁਸੈਨ ਕੋਈ ਨਹੀਂ ਦੱਸ ਸਕਦਾ ਆਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂ ਕਿੱਥੇ ਕੋਈ ਦੱਸ ਸਕਦਾ ਹੈ ਮਜਲਿਸ ਦਾ ਬਾਨੀ ਓ ਰੱਬ ਹੋਵੇ ਅੱਗੇ ਸੁਣਦੀ ਪਾਕ ਬਤੂਲ ਹੋਵੇ ਕਿਹਦੇ ਰੋ ਵਸਦੇ ਰੋ ਆਬਾਦ ਰੋ ਮਜਲਿਸ ਦਾ ਬਾਨੀ ਓ ਰੱਬ ਹੋਵੇ ਅੱਗੇ ਸੁਣਦੀ ਪਾਕ ਬਤੂਲ ਹੋਵੇ ਕਰੇ ਮਜਲਿਸ ਦਾ ਐਲਾਨ ਅਲੀ ਖੁਦ ਦਾ ਕਰੇ ਆਪ ਰਸੂਲ ਹੋਵੇ ਫਿਰ ਜਾ ਕੇ ਬਿਆਨ ਹੋ ਸਕਦਾ ਏ ਮਈਆਰ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਵਾਦ ਰੋ ਆਬਾਦ ਰੋ ਵਾਦੇ ਰੋ ਜਨਾਬੇ ਸਲਮਾਨ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਸਲਮਾਨ ਇਹ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਏ ਜਿਹੜਾ ਰੋਜ਼ ਹੀ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਦਰ 'ਤੇ ਆ ਜਾਂਦਾ ਜਨਾਬੇ ਸਲਮਾਨ ਮੁਸਕਰਾਏ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਮਾਰਫਤ ਜੋ ਕੋਈ ਨਹੀਂ ਆਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂ ਇਹ ਕਾਹਦੇ ਵਾਸਤੇ ਆਉਂਦੇ ਹਰ ਰੋਜ਼ ਬਦਲ ਕੇ ਨਾਮ ਬਣਾ ਦਰ ਜ਼ਹਰਾ ਤੇ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਕੁਰਾਨ ਨੇ ਆਖਿਆ ਹੈ ਕਿ ਕਦੇ ਮਸਕੀਨ ਬਣ ਕੇ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਕਦੇ ਯਤੀਮ ਬਣ ਕੇ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਕਦੇ ਗਰੀਬ ਬਣ ਕੇ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਜਾਗਦੇ ਬੈਠੇ ਹੋ ਹਰ ਰੋਜ਼ ਬਦਲ ਕੇ ਓ ਨਾਮ ਬਣਾ ਦਰ ਜ਼ਹਰਾ ਤੇ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਰੋਟੀ ਮੁੱਲਾ ਕਹਿੰਦਾ ਹਰ ਵਾਰੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੀ ਤਕਲੀਫ ਹੁੰਦੀ ਹੈ ਹਰ ਮੁਹਰਮ 'ਤੇ ਅਜੀ ਇਹ ਸ਼ੀਆਂ ਦਾ ਘੋੜਾ ਹੈ ਅਗਰ ਸਾਹਿਬ ਤਕਲੀਫ ਹੁੰਦੀ ਹੈ ਸ਼ੀਆਂ ਦਾ ਘੋੜਾ ਹੈ ਮੈਂ ਨਾ ਤਮੀਦ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਇਹ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਸ਼ਬੀ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਘੋੜੇ ਦੀ ਸ਼ਬੀ ਹੈ ਆ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂ ਮੁੱਲਾ ਬੜੇ ਬੜੇ ਲੇਕਿਨ ਮੈਂ ਉਹਨੂੰ ਦੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸ਼ਬੇ ਰਜੀ ਪਾਕ ਸਵਾਰੀ ਕੁਝ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਭੌਂਕਿਆ ਕਰ ਵਸਦੇ ਰਹੋ ਆਬਾਦ ਰਹੋ ਸ਼ਬੀਰ ਦੀ ਪਾਗ ਸਵਾਰੀ ਕੁਝ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਭੌਂਕਿਆ ਕਰ ਜਿਹਦਾ ਕਲਮਾ ਪੜਦਾ ਉਹ ਬੰਦਾ ਕੁਝ ਉਹਦੇ ਬਾਰੇ ਸੋਚਿਆ ਕਰ ਖੁਦ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਬਣ ਦਰਿਆ ਰਹਿਵਾਰ ਅਲੇ ਨਾਰਾ ਸੁਣਾਓ
پیر امیر دے نام دا میری سہن والی جدو کہندا جنازہ امام حسین اٹھا کے لیا ون ساریاں مستوراں تو پہلے استقبال واسطے میری آلیہ سین ہوندی ہے جھنڈا انہاں دوواں شہزادیاں دیاں لاشاں آئیاں نا میری سین خیمیاں تو باہر نہیں آئی یہ دون شہزادے ایک محمد ایک اون میں ایک بی بی اے تیری دس جلد ذلحج نو ایہی سوچ کے کئی واری گش کر وینی آئی جو متاں چھڑی چل وینی میں انہاں ماواں توں بہناں دے پردے قربان کراں جڑیاں آپے قربانیاں تیار کریندیاں رہیاں دوواں شہزادیاں نوں میری سائن تیار کریندی رہی ہے آدھی ہے میرے اون و محمد ذرا ہوش سے لڑنا ماں صدقے نہ گھبرانا گرم جوش سے لڑنا اور ہم رکاب ہوں گوڑے دشمن پہ نظر ہو شمشیریں چلیں ایسی اللہ کا قہر ہو میری سائن آدھی ہے اون تو حسین کے سر کا صدقہ پتران دے سر چمکے آدھی اون تو حسین کے سر کا صدقہ محمد میرا بیٹا اکبر کا ہے صدقہ لڑو ایسے میرا بیٹا حیران ہو زمانہ زینب نے دیا ہے دین پہ نظرانہ وستے رو آباد رو میری سائن وسیطہ کرتی پئیے آدھی ایک بائی کو دوسرے بائی کی خبر ہو زبان پہ نعرہ اللہ اکبر ہو گر جائے اگر کوئی تو بھائی کو پکڑنا ہے ماں کی وصیت دین پہ مرنا جڑے آخری لفاظ شاعر نے عکاسی کیتی ہے میری سینا دیے ماں دفن تجھے کرتی مجھے کام ہے بیٹا صبح کی تیاری میری شام ہے بیٹا اور ابھی بازار گزر کر دربار چلوں گی منہ چوم کے بیٹوں کو جنت میں ملوں گی میری سائن دیاں اکھیاں جی وسیاں جیویں ساون دے بدل میری سائن نے کیڑا کم کیتا ہے بیٹھی منہ چوم آکھے پتراں دے نو خیز میڈے شہباز جعفر تیار دے پوتر وہ تہاڈی جرت تے ماں کو ناز میری سینو کے ادیے تکبیر دی حقال سنے در اقدس دے او میڈا ویر غبی غریب نوازے ودے اکبر کا سم رشک کرن وہ کرو ہنج بچڑا پر وازے جناب اون نے کیڑا کم کیتا ہے ہاتھ رکھ امڑی دے قدماتے
ਉਹ ਕੀਤੀਆਂ ਨੇ ਪਾਕ ਕਲਾਮੇ ਵਧੀਆਂ ਮਾਵਾਂ ਮਿਲਸਨ ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਉਹ ਸਾਡਾ ਆਖਰੀ ਸਮਝ ਸਲਾਮੇ ਸ਼ਰਾ ਦੇ ਰੋ ਗਿਆ ਦਿਨ ਇੱਕ ਹਮਲੇ ਵਿੱਚੋਂ ਸਾਡੇ ਆਖ ਸੀਨਾ ਨਾ ਅਫਰੀਨ ਮੁਸਾਫਰਾ ਸ਼ਾਮੇ ਅਦਾਦਾਰੋ ਦੁਆ ਜਹਾਜ਼ ਸ਼ਹਾਦਿਆਂ ਜਹਾਜ਼ ਕੀਤਾ ਮੁਹੰਮਦ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਇਆ ਆਉਣਾ ਦੇ ਮੁਹੰਮਦ ਜਲਦੀ ਨਾ ਕਰੇ ਮੈਂ ਵੀ ਆਉਂਦਾ ਪੇ ਜਿਵੇਂ ਦੋਏ ਸ਼ਹਾਦੇ ਲੱਤੇ ਜਨਾਬ ਹੁਸੈਨ ਤੁਰੇ ਜਾਣ ਵਾਸਤੇ ਉਸ ਵੇਲੇ ਮੇਰੀ ਸੈਨ ਹਕਲ ਦੇ ਕੇ ਆਦੀ ਅੱਗਾ ਲਾਸ਼ਾਂ ਚਾ ਕੇ ਥੱਕ ਪਿਆ ਹੁਸੈਨ ਉਹ ਹੁਣ ਪੁੱਤਰ ਮਿੰਡੇ ਨਾ ਚਾ ਤੂੰ ਜਿੱਥਾਂ ਜਨ ਪੇ ਉਥਾਂ ਸਮ ਵੈਸਨ ਵੋ ਨਾ ਕੋਈ ਤਕਲੀਫ ਉਠਾ ਕੋਲ ਮਿੰਡੇ ਵੋ ਮੇਕੂ ਰੱਜ ਕੇ ਮੂੰਹ ਡਿੱਗ ਲਾ